کھوہ دے ݙاند ہک دائرے وچ ہن جتے، کے کر سڳدن؟ جیڑھے کھوہ دے ݙاند ہوندن نا، انہاں دی سوچ محدود ہے، انہاں دا عمل ہی محدود ہے، انہاں دی عقل ہی محدود ہے۔ اے کھوہ دے ݙاند ہک دائرے وچ ہن جتے، کے کر سڳدن؟ بس ݙینہہ کوں رات سݙیسن پئے۔ بسم اللہ، مفتی صاحب دی داد میرے واسطے بڑی داد ہے۔ اے کھوہ دے ݙاند، اے کھوہ دے ݙاند ہک دائرے وچ ہن جتے، کے کر سڳدن؟ بس ݙینہہ کوں رات سݙیسن پئے، ایں توں اتے کے کر سڳدن؟ بس ݙینہہ کوں رات سݙیسن پئے، ایں توں اتے کے کر سڳدن؟ جیندے راز مقدر ازلاں توں ہن ستے، کے کر سڳدن؟ جیندا سپ وی کجھ نہیں کر سڳیا، اوندا کتے کے کر سڳدن؟ سلامت رہو۔ مصطفیٰ کے ہمسفر، مصطفیٰ کے ہمسفر، ہم صحابیٔ نبی۔ مفتی صاحب، مفتی صاحب فرمایا، دوبارہ ساریاں دا دل ہے نا، صدیق اکبر دے جان نثار ٻیٹھن۔ اور ہک زور دی سبحان اللہ آکھݨی ہے، اور جتھے شہنشاہ نقوی ٻیٹھا، اتھے تک ونڄݨی چاہیدی ہے۔ اے کھوہ دے ݙاند ہک دائرے وچ ہن جتے، کے کر سڳدن؟ بس ݙینہہ کوں رات سݙیسن پئے، ایں توں اتے کے کر سڳدن؟ جیندے راز مقدر ازلاں توں ہن ستے، کے کر سڳدن؟ جیندا سپ وی کجھ نہیں کر سڳیا، اوندا کتے کے کر سڳدن؟ جیندا سپ وی کجھ نہیں کر سڳیا، اوندا کتے کے کر سڳدن؟ اور مخاطب آں شہنشاہ نقوی نوں کہ سائیاں نوں میاؤں کرݨ دا ول بدبخت ٻلی نوں سکھلایا کیں؟ سائیاں نوں میاؤں کرݨ دا ول بدبخت ٻلی نوں سکھلایا کیں؟ ساݙا کھل کے راز تعارف وی نہیں شاید تینوں کروایا کیں؟ ساݙا کھل کے راز تعارف وی نہیں شاید تینوں کروایا کیں؟ ایندا مطلب لا الہ ہے تاں اتھے لا الہ اپڑایا کیں؟ ایندا مطلب لا الہ ہے تاں اتھے لا الہ اپڑایا کیں؟ اے ملک غلام صحابہ دا، ݙس تینوں اڳواݨ بݨایا کیں؟ کوئی در دروازہ نہیں ملݨا، کوئی در دروازہ نہیں ملݨا کہ روشن دان چوں دفع تھی، امام معاویہ نوں من اپݨا، نہیں تاں پاکستان چوں دفع۔ کوئی در دروازہ۔ بسم اللہ، مہربانی۔ سائیاں نوں میاؤں کرݨ، بسم اللہ، بسم اللہ قبلہ۔ سائیاں نوں میاؤں کرݨ دا ول بدبخت ٻلی نوں سکھلایا کیں؟ ساݙا کھل کے راز تعارف وی نہیں شاید تینوں کروایا کیں؟ نہیں تاں غنی کول پچھ گھن، عبدالغنی کول۔ ساݙا کھل کے راز تعارف وی نہیں شاید تینوں کروایا کیں؟ ایندا مطلب لا الہ ہے تاں اتھے لا الہ اپڑایا کیں؟ اے ملک غلام صحابہ دا، ݙس تینوں اڳواݨ بݨایا کیں؟ کوئی در دروازہ نہیں ملݨا کہ روشن دان چوں دفع تھی، امام معاویہ نوں من اپݨا، نہیں تاں پاکستان چوں دفع۔ کیوں نہ کافر و منافق تیرے نام پہ چونکے، تو وہ ستارہ ہے جسے دیکھ کے کتا بھونکے۔ کافروں پہ حاویہ، کافروں پہ حاویہ۔ آخری اشعار۔ سر پٹا، سر بلند، غیرت مند، جرات مند۔ لفظاں دا وضو کر کے دل پاک صفا کرݨے، لفظاں دا وضو کر کے دل پاک صفا کرݨے، ایمان دی چھاݨی تے حق باطل توں جدا کرݨے۔ چھاݨی کیڑھی ہے؟ چھاݨی مفتی سید ارشد آلی تے جھنگوی آلی ہے۔ ایمان دی چھاݨی تے حق باطل توں جدا کرݨے، حسنین دی نوکری تے حیدر دا دفاع کرݨے، حیدر دا دفاع کرݨے، عثمان دی عظمت دا ہر طور حیا کرݨے، ہک نام عمر گھن کے شیطان دفع کرݨے، ہک نام عمر گھن کے شیطان دفع کرݨے۔ رنگ راز وٹیندے ہوئے میں چہرے وی پڑھ گھناں۔ مفتی صاحب، رنگ راز وٹیندے ہوئے میں چہرے وی پڑھ گھناں۔ صدیق دا نعرہ لا، نسلاں دا پتہ کرݨے۔